سوراب ءِ نزیک ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا دو گاڑیانی نیام ءَ ڈکرگ ءِ آسرا چار مردم بیران ءُ پنچ ٹپی۔ پولیس ءِ ردا ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت۔ ٹپی طبی کمک دیگ ءِ واستہ ڈسٹرکٹ اسپتال سوراب ءَ سر کنگ بیتگ اَنت۔ بیران ءُ ٹپی بوتگینانی سیادی چہ کوئٹہ ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ بلوچستان بار کونسل ءِ وائس چیئرمین راہب خان بلیدی ایڈووکیٹ ءُ چیئرمین ایگزیکٹو کمیٹی امان اللہ خان کاکڑ ءَ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ سینئر نائب صدر جمیل بوستان، سینئر وکیل I L F Balochistan ءِ صدر سید اقبال شاہ دزگیر ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، کوئٹہ پولیس ءَ بلوچستان ءِ سینئر وکلاں گوں ناروا سلوک ءُ درقانونی دزگیر باعث تشویش اِنت۔ بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءِ بازیں شہراں مہلوک پولیو ءَ چہ رکھگ ءِ ترمپ وارینگ ءَ چہ مکن کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ 90 مردماں پولیو ءِ ترمپ وارینگ ءَ چہ مکن کتگ، آنی ہلاف کاروائی کنان ءَ پنچ مردم دزگیر کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ ءِ ردا 60 مکن کنوکیں مات ءُ پتاں راضی کنان ءَ پولیو ترمپ چکاں وارینگ بیتگ۔ بیجنگ ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مفاہمت ءِ یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ سیمنٹ ءِ پیداوار، قابل تجدید توانائی، کوئلہ ءِ گیسیفیکیشن ہوار ہاسیں معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ مفاہمت ءِ یادداشت ءِ ہمگرنچی جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ چین پاکستان ءِ مھکمی، دیمروی ءُ وشھالی ءِ پلہ مرزی کنت۔ سی پیک اپ گریڈ کنان ءَ جوانیں ترقیاتی راہداری جوڑ کنگ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چینی مزن وزیر لی چیانگ ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں دو نیمگی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ ءُ دو نیمگی سیادی ءُ جتائیں پڑ ءِ ہیال ءُ لیکہ ہم درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین اقتصادی راہداری ءِ دومی مرحلہ ءِ سرا ہم گپ بیتگ۔ توانائی، سائنس ءُ ٹیکنالوجی، انفراسٹرکچر ءُ زرعی پڑ ءَ تعاون ءُ بیپاری برادری ءِ روابط گیش کنگ ءِ سرا ہم گپ بیتگ۔ کوئٹہ ءَ آل تفتان رخشان بیلٹ ءِ ٹرانسپورٹرز راہشون بشمول چیئرمین میر محمود خان بادینی، صدر بلوچستان ٹرانسپورٹ میر سعید احمد لہڑی ءَ واکدار ءَ چہ لوٹ کتگ کہ آ دراجیں روٹس ءِ مسافر کوچ ءِ ٹرانسپورٹرانی جائز لوٹ بہ منیت، آ کہ کوئٹہ ءَ چہ خیبر پختونخوا، پنجاب، سندھ، تفتان، ایران بارڈر رواں۔ اگاں لوٹ منگ نہ باں، گڑا اے دگہ ٹرانسپورٹرز ہم زہرشانی ہوار باں۔ صدر طیب اردوان ءِ پاکستان ءَ تر ءُ تاب ءِ آہگ ءِ وعدہ، پاکستان ءُ ترکیہ ءِ نیام ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہوار اقتصادی کمک ءَ گیش کنگ ءِ واستہ بازیں مفاہمت نامہ ءِ سرا دستخط کنگ ءِ گمان اِنت۔ رپورٹ ءِ ردا پاکستان ترکی ءِ راجی فوڈ سیکیورٹی، کشت ءُ کشاری وزارتانی مزنیں حکام ءَ کشت ءُ کشار ءُ لائیو اسٹاک ءِ پڑ ءَ آیوکیں وھد ءِ کمک ءِ واستہ ایکشن پلان جوڑ کنگ ءِ واستہ گند ءُ نند کتگ۔ پاکستان ءَ لائیو اسٹاک ءِ ویکسینیشن ءِ تہا سرمایہ کاری ءِ ہم دعوت داتگ۔ پاکستان ءُ چین ءَ انٹیلیجنس شیئرنگ ءُ سیمسری فورسز ءَ محفوظ جوڑ کنگ ءِ واستہ کمک ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ چینی صدر شی جن پنگ ءِ اشائیہ ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءُ چینی صدر ءِ نیام ءَ ہاسیں موضوعانی سرا گپ ہال بیتگ۔ اے نیام ءَ محسن نقوی ءَ چینی صدر ءَ چینی شہریانی سیکیورٹی ءُ ناشرکاری ہلاپ جتا جتائیں زرتگیں گامگیجانی بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ شہر ءَ ڈمپرانی شہری ءِ لپاشگ ءِ ویلانی سرا جست چست کنگ بیتگ۔ گورنر سندھ ءَ گوشتگ کہ ایوک ءَ کراچی ءَ اے وڑیں ویل پرچا بوگ ءَ اَنت؟ ڈمپر ڈرائیورز مہلوک ءِ لپاشان ءَ تچگ ءَ سوبمند باں۔ ہما کمپنی ءِ ڈمپر ویل ءِ ذمہ وار بیت، آ کمپنی ءِ ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ ایس I F C ءِ کمک ءَ چہ درملکی سرمایہ کاری ءِ دیمروی ءِ واستہ حکومتی گامگیج ءِ سبب ءَ درملکی سرمایہ کاری 20 درسد ءِ گیشی بوان ءَ 1.3 ارب ڈالر داں سر بیتگ۔ میان استمانی اقتصادی فورم اور ڈیجیٹل کوآپریشن آرگنائزیشن ءِ ڈیجیٹل درملکی سرمایہ کاری ءِ ہمگرنچیں منصوبہ ءِ بندات بیتگ۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی و ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی پاکستان ءِ واستہ یک مزنیں ہترہ ئے جوڑ بیتگ، مارا گرین پاکستان ءِ نیمگ ءَ روگ کپی، ما دیری کت نہ کنیں۔ اسلام آباد ءَ موسمیاتی بدلی ءِ سرا میان استمانی کانفرنس ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ آلودگی ءَ مئے بار کم ایں، ما درستاں چہ گیش موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملک ءَ ہوار ایں۔ لاہور ہائی کورٹ ءَ پیکا ترمیمی ایکٹ 2025 کالعدم قرار دیگ ءِ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءُ ایدگہ فریقاں نوٹس شنگ کنگ بیتگ۔ فیڈرل یونین آف جرنلسٹ ءِ نیمگ ءَ چہ دائر درخواست ءَ گوشگ بوتگ، قومی اسمبلی ءَ پیکا ترمیم بل منظور کتگ، آئی ءِ تہا فیک انفارمیشن ءِ سرا 3 سال بندیگ ءُ جرمانہ ءِ سزا بیتگ۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ کہ پیکا ترمیم ایکٹ آئین دئیوکیں آزادی اظہار ءِ ہلاپ ایں۔ کراچی ءَ ملیر ہالٹ ءَ ڈمپر ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈک ورگ ءَ چہ پت ءُ چک بیران، چشکہ مات ٹپی بوتگ۔ اے ویل ءِ ذمہ وار ڈرائیور ڈمپر ءَ ہوار فرار بیتگاں۔ خیبر پختونخوا ءِ ضلع کرک ءَ بہادر خیل پولیس چوکی ءِ سرا ناشرکارانی ارش۔ پولیس ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ سئے پولیس اہلکار شہید جبکہ شش ٹپی۔ چشکہ پسئی کاروائی ناشرکار تتکگاں۔ پولیس ءِ ردا شہید اہلکار عدنان نقیب اللہ ہوارا۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ شہید اہلکار ءَ خراج عقیدت پیش کتا ءُ کہول ءِ مردماں گوں دلپدردی درشان کتا۔ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ سفیر منیر اکرم ءَ اقوام متحدہ ءِ صدر سیکورٹی کونسل ءَ گوں گند ءُ نند۔ منیر اکرم ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ نمدی ہم پیش کتا۔ مقبوضہ کشمیر نگیگیں انسانی حقانی لاپ ورزیانی نیمگ ءَ دلگوشی گور کنگ بیتا۔ نمدی ءَ گوشگ بیتا کشمیر ءِ سرا فیصلہ کنگ گامگیج زیرگ بہ بیت، قراردادانی سرا عمل کنائینگ بہ بیت۔ اسٹیٹ بینک آف پاکستان، ایس بی پی، ءَ وتی زرمبادلہ ءِ ذخائر گہتر جوڑ کنگ ءُ چیزے درملک ءِ وامانی دیگ ءِ واستہ روکیں مالی سال ءِ اولی 4 ماہ ءَ بینک ءَ چہ کساس 3.8 ارب ڈالر زرتگ۔ رپورٹ ءِ ردا بینکانی گوشگ اِنت کہ بے گمانیں وڑ ءَ گیشیں ترسیلات زر ءَ انٹر بینک مارکیٹ ءَ گیشیں لیکویڈیٹی داتگ۔ اے سبب ءَ مرکزی بینک ءَ ڈالر زیرگ ہیال اتکگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بیتگ۔ 100 انڈیکس ءَ 1,12,000 ءِ حد بحال۔ اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس بیپار ءِ بندات ءَ 230 پوائنٹ ءِ گیشی ریکارڈ۔ آئی ءَ پد 100 انڈیکس ءَ 1,12,165 پوائنٹ ءَ ٹریڈ بیگ ءَ اِنت۔ کراچی ءَ گوستگیں شپ ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ریکارڈ کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ دمگ جناح ٹرمینل ءُ کش ءُ کر ءِ دمگاں درجہ حرارت سنگل ڈیجٹ ریکارڈ کنگ بیتگ۔ جناح ٹرمینل ءِ سرا درجہ حرارت 8.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ گلستان جوہر ءَ 10، شارع فیصل ءُ ماڑی پور ءَ 11.5، جبکہ بن قاسم ءَ درجہ حرارت 12.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔